السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت سے ٹھیک ہے؟ میں تہاݙا اپݨا دوست اے ڈی چیمہ تے تساں ݙیہدے پئے میرا یوٹیوب چینل اے ڈی چیمہ 854۔ اڄ دا مزیدار ولاگ کرینے اتھوں شروع تے اڄ میں ویندا پیا اپݨے بہت ہی پیارے استاد، استاد فیاض احمد بلوچ کول۔ سر جی، کیا حال ہے؟ اللہ دا کرم ہے۔ طبیعت، صحت؟ زبردست۔ اے ہن میݙے استاد، میرے کوں یوٹیوب تے آݨݨ والے تے اپݨی ولاگنگ دی ایڈیٹنگ کریندے ٻیٹھن۔ بالکل۔ اچھا، تاں ہݨ میں تہاکوں ملوینا اپݨے استاد، جیڑھا میݙا کرکٹ دا استاد ہے، برانڈ لار آف بنٹو بھائی ممتاز بلوچ۔ سر جی، کیا حال ہے؟ کیویں حال ہے؟ ٹھیک ہے؟ طبیعت صحت ٹھیک ہے؟ شکر ہے اللہ پاک دا۔ کرکٹ دے وچ تاں ٻہوں تاں نال عرصہ گزارے، لیکن میں اڄ یوٹیوب the channel بݨائے تے کیا آکھݨا چاہسو؟ ماشاءاللہ، اللہ پاک تہاکوں کامیاب کرے۔ آمین۔ تے لوکاں کوں گزارش ہے کہ چینل کوں سبسکرائب کرن، لائک کرن، کمنٹ کرن، تے مہربانی ہوسی انہاں دی۔ بڑی مہربانی استاد جی۔ اے ہن پئے استاد ممتاز لار آف بنٹو بھائی۔ سپورٹ کرائے، محنت ٻہوں کریندا پئے۔ جی، السلام، ٹھیک ہے۔ اے بھائی جان، ہک منٹ میرے کیمرہ۔ جی، جی۔ ایں بندے کوں، اے بندہ تیری تاں سپورٹ کرے جو ہک ولاگ دے وچ پا تا۔ ایں تے چیک کر، اے ویڈیو ایڈٹ تھیندی پئی ہے۔ اے بندے دی تصویر وچ ہے، مطلب ویڈیو وچ ہے۔ نہیں، نہیں، ویسے او میرا استاد ہے پئے کرکٹ دے وچ، میں تو ویسے سپورٹ کرنا کرکٹ وچ تے ہر چیز وچ۔ پہلے میری ڳالھ لیکن تیرے نال پتہ نہیں کیا حساب ہے۔ اگر توں ایکوں وچ پیسے نہ، جیویں اڄ ہک ولاگ دے وچ پاتی، ہاں۔ اے تیرا ولاگ مکمل ݙیکھسی، لائک ݙیسی، کمنٹس ݙیسی۔ اے میں کوئی بندے کوں پیسہ اے تاں ٻہوں وݙا فائدہ ہے میری۔ بالکل۔ اچھا، تاں ہݨ اساں ویندے پئے تھوڑے کریانے اپݨی دکان دا سامان گھنݨے۔ جلو استاد جی۔ استاد جی، کمیٹی رکھی پئے وے۔ السلام علیکم۔ کیا حال ہے جی؟ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ کمیٹی رکھی پئے وے؟ جی ہاں سائیں۔ کتنا والی کمیٹی ہے؟ کیا حساب ہے؟ 100، 150، 200۔ اچھا۔ اے بھیا سنیل راٹھی ہن پئے، کیری ڈبہ وی ہے پئے، انہاں دی کریانے دی دکان وی ہے پئی تے انہاں اتھاں رکھی ہوئی ہے کمیٹی دکانداراں دی۔ تاں دکانداراں کوں وݙا فائدہ پہنچیندے پئے وے ہیں۔ موٹر سائیکل تے روز گھنݨ آندن کمیٹی۔ میں ویندا پیا اپݨی دکان دے سودے گھنݨ تے میں ہݨ اس ٹائم پہنچ ڳیا فیشن ٹیلر کول، ساݙے علاقے دا مشہور درزی تے مشہور چپس بݨاوݨ والا۔ سامݨے چپس ہے پئے، جلدے ہیں فیشن بھائی کوں ملدے ہیں۔ اچھا، میں ہݨ پہنچ ڳیا فیشن ٹیلر کول۔ السلام علیکم بھائی جان، ہتھ ویلا ہے؟ ولا جی، اڄ موٹر سائیکل گھدی ودے وے؟ ڈاکٹر صاحب کوں جاوݨا ہے۔ اچھا، موٹر سائیکل گھدے نے؟ نہیں، اللہ ݙیسی۔ اچھا، اتھوں یوٹیوب وچوں؟ اے سمجھے وی اپݨا ہے۔ اچھا۔ بے خیریت ہے۔ اللہ دے کرم، کتھاں ویندے پئے وے؟ میں ویندا ڈاکٹر دا موٹر سائیکل کھڑے دا، بعد ملدے ہیں۔ جلو کتا چاوݨ۔ کتا چاوݨ جلو۔ ہاں۔ تے کھڑ میں کاکی گھر چھوڑی ہاں۔ میں آندا پیا۔ کتا چاوݨ۔ ایکوں کتنے کار تے ٻاہسی۔ کار تے ٻاہساں؟ ہاں، ٻاہسی۔ دعا ہے نا تیݙی؟ دعا اللہ دے حکم نال۔ دوستاں، میرے کوں آکھی کوں سپورٹ کرو۔ سپورٹ کرو۔ سبسکرائب کرو۔ سبسکرائب میں ساکوں ݙا نہیں آندا۔ سبسکرائب آکھ تاں۔ نہیں آندا، میں کوئی نہیں آندا۔ اچھا، ٻیا ودا ٹھیک ہے؟ ہاں، ٹھیک۔ کتھاں ہوندے اڄ کل؟ ݙیہاڑی تے میں چیل کوں درد ہے۔ قسم ہے۔ ݙکھدی ہے چیل۔ چنڳے ودے۔ استاد، میرے دا ولاگ وی شروع ہے۔ السلام علیکم۔ کتا۔ کتا ہی تاں چاوڑے۔ او مولوی صاحب، حال سݨا۔ یار، میں کتا چاہیدے، کبوتر ساݙی ٻلی کھادی ویندی ہے۔ اوان۔ کتا مل ویسی؟ اے اتلی گنڑی کتے ٻدھے پئن۔ اچھا۔ تلویں وچ کبوتر ہن۔ اچھا۔ او اوندے چو گوہیر ہن۔ ساکوں کتا چاہیدے۔ جے شے پسند کرو سائیں۔ اساں سݨیا تیݙے کول نسل والے کتے پئن۔ ہیلے تہاݙی ہے کوئی نسل کتا والی؟ اے ٹرالی ہے، کتیاں دی بھر کے ویچ آئے ہیں۔ اچھا۔ یہ دانے کے بچے ہوتے ہیں۔ آواز ہے کتا چاوا۔ منڈی دا ٻہوں حالات۔ کیڑھا کتے نال چنڳا ہے؟ دیکھ توں۔ جیڑھا مزے دا ہووے۔ دیکھ جیڑھا چنڳا لڳے۔ اے کتی وی ایݙو کتے ہن۔ ساݙے گھر کبوتر ہن پئے تے ساݙا کتا مر ڳئے تے کبوتراں کوں ٻلی کھادی ویندی۔ اساں ہݨ وت کتا چایا سے ملک فیضان کول۔ کتا چوایا، میں نہ چیساں۔ یار ہݨ جیویں توں آکھ۔ نہ، آپ چاؤ۔ اے میکوں تقریباً نا ݙو گیڑ پچھا رکھݨے۔ اے یار موٹر سائیکل چلا کے میں آیا تے ہݨ کتے دے وچ اتے چڑھ ٻیٹھے پہلے۔ نہ سائیں، کتا۔ اچھا ہݨ مجبوری ہے، کتا جو میرے بھائی چیساں۔ ارے کیوں ڈٹا پئے ٻولی اوئے؟ کرو اینا کتا۔ کیوں ڈٹا پئے؟ بھوں دے ترٹے کھڑے ہیں۔ اچھا۔ آئے بھائی۔ چاہ ہے وݙا مشکل نال ملے، ٻہوں منتاں کیتن، مہینہ تھی ڳئے اوندے ذمے لئی پیسے کتا نسل آلے۔ بالکل۔ تے اڄ دا مزیدار ولاگ کرینے اتھے ہی ختم، تب تک کے لیے اللہ حافظ، کل ملیں گے نیو ولاگ کے ساتھ۔